تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. Kunuyum fayda çu cumatın mübarekas ki şu hediye peygamberi kerim aleyhissalatu vesselamın hun ki yat cumas azyo tazim tuy kara yat cumas azyo tuy şaraf deva ye cuma azyo tuy khas tavan bas Allah taalasın ibadet kıl goya cuma da çi kata bakın time ti fazilet magar cuma çi khas fazilet کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرموئے کہ پانن پان جو مختص تو کرا عبادت کر اللہ تعالی دین اس بوجت عمل کرن توفیق مثلا مختص کیا گو جمعہ ادا کر اس پرو فجر اسمس فجر اسمس ان گس مسلمان پارن گوڑنے چھکا سورہ سجدہ بے گس پرن سورۃ الانسان یعنی سورۃ الدہر اگس فجر اسمس پر مسلمان گا جمعہ دا مختص کرن کہ سو گس جمعہ دا غسل کر یہ مختص جمعہ دا باکن دون چھ نامت وان نکی جمعہ دا غسل ام پتن منو یشا واجب کی نش مستحب جمعہ دا غسل کر جمعہ دا صاف پوشاک لازم یہ جمعہ دا خاص جمعہ دا تطیب حاصل کر اتر مال یہ گس خاص تھا ان جمعہ دا یاد جمعہ دا صبح ایک بڑا تیار روزن کے میں مسجد نیر التبکیر للمسجد جمعہ دو نوافل مدر مشغول روز یہ خاص جمعہ جمعہ دو سورہ کہف پر چاہے رات کی پروا جمعہ یا جمعہ دا صبح ایک بڑا پروا یا نماز بروٹ پروا جمعہ دا گش مسلمان سورہ کہف تلاوت کر گویا مسلمان گچ جمعہ دا پانن پان تھا اور مشغول عبادت سر دکاندار نوانو دکان اس مزن تھا قرآن چار کل لٹکاون سکن گون چچی تھو مت قرآن دکان و مکان کی خیر و برکت کے لیے لٹکاون سکن گون کی چگئی برکت دکان اس مزن تھا قرآن یل چا کسٹمر یی یل چا کسٹمر گچی تلاوت اس مزن روس مشغول ذکر مزن روش مشغول قرآن پرنس مزن روش مشغول دعا کرنس مزن روش مشغول درود پرنس مزن روش مشغول یہ جمعہ جمعہ عظیم پیغام چھ مسلمان نہائی مگر عموما چھ وچنا آمد جمعہ دا چھ مسلمان ڈیوٹی نیران جمعہ دا چھ صبح نیران ڈیوٹی چھ پشاک لاغن کلیر صاف تکیہ جمعہ چھ دفتر گس عموماً چھ وچھنا آمت یل یہوئی دفترس مزن گسن وول چھو جمعہ نماز برونٹی چھٹی گسیت گاری یوان یہ چیز صاف پشاک سنا کڑت یہ چیز گارس مزن عام استعمال اس پلو چھ آسان یہ چھ سوئی لگیت پر مجید یوان نچھ جمعہ دا بہتر کی مسلمان زن پشاک گسیت سن احسن مسلمان زن پشاک گسیت سن صاف شفاف کان گندگی گسیت آسن یہ من چیز تطیب کریو حاصل اترشو ملان اوی چھ مملکہ اس مز عرب ممالکن مزن چھ عادت یلی تات مسلمان صفس مزن چھ کھڑا گسان اگر کنسی اترشی چھ چندس مز آئیس بہتر چھ مسلمان گیس تھاون اترشی چندس اترشی گیس تھاون چندس مگر وداؤٹ الکوہل یتن شراب آئیس کے یتن تیم کمیکل آسن یمزن حرام آس اترشی تھاون چندس یل سے نماز مز آسک دشنی استیج ملان کھوری استیج ملان کہنی پروائی چھو یہ پنداو سچن کینچی وغیرہ یم چیز چند استاوین کاتھا دستام چھ سہی یم چیز چھا ضروری چند استاوین کلم ڈیری پنن اذکار لکھنے خطر بہتر گوئی کہ از گسو اللہ تعالیٰ سن اس دربار اس مدن بڑ عدب سان کھڑا توپین دیمو نظر یہ چھو سیابن مس یہ چھ پلون مز یہ چھ لباس مز ٹوپ مسجد مز آسان ممکن چھ میسم بروٹ ووت مسجد مز ٹوپ آسان بہ تم اکثر ون کہ تم چھ لڈی شاہ ٹوپ آ نت گھس یوت ہو لفظ استعمال گھن ٹوپن ست کانہ دار ٹوپ آسان مسجد مز جب ہم ایک مسلی کو نماز پڑھنے والے کو یہ کہتے ہیں
کہ آپ یہ ٹوپی لگا کے بازار میں تو نکل کے دکھا سوچو تو اور وانا نہ بازار کا چھ بھئی ٹوپ لے جت تیل چھا لاگن اللہ تعالیٰ بت کن یہ ٹوپ اللہ تعالیٰ بت کن لاگ کھسو یہ ٹوپ یس ٹوپ نے سے گوار چھو کران چھ سکے لاگ باز رسمت ان یہ ٹوپ ٹوپ گیسا سن چاندس مسلمان گیس ٹوپ آسن خاص بہتر چھو مسلمان تھائی ٹوپ کلس بہتر چھو واجب چھو نکے واجب چھو نکے بہتر چھو آدابن مزن ہے کس مسلمان سے اگر مسلمان اس ٹوپ کلس پڑھنا ہے مگر مسجد مزن چھو ٹوپ لاغن آخ تا چھو مال خسان یہ چھو طولان تتراوان ڈبس من درواز اس نش بیاخ یوان یہ چھو یہوی مالدار ٹوپ طولان تلاغان کلس بن چھو پلو صاف ٹوپ چھو مالدار نماز خطر چھو صفوی اشارت نماز خطر چھو صفوی اشارت یہ من ٹوپن کرو پرہیز پھی ایک اس گشا سن خاص ٹوپ اور امپتن لاغی مسلمان نماز نماز اللہ تعالیٰ دین عمل کروں توفیق